هذا التعليق يا ناس يجيني بشكل غير طبيعي، اللي هو نفسي اعرف ليش طلقت او انت سبت كل بنات الناس ما تزوجت الا من مصر. او شيء برضو على التعليق هذا اللي هو ليش انفصلت. هذا في الاخير نصيب من ربي، واي شيء مكتوب من ربي لازم تقول عليه الحمد لله يا رب، وربي يكون عالم بكل شيء. وتاني شيء الناس اللي قالت هذه نهاية انك تزوجت من مصر وانفصلت حتى في اقل من شهر. طبعا يا ناس اي يعني انا اللي ما ارضى على بلدي ما برضى على بلد اي احد تاني. وفي الاخير مصر انا الان عايش فيها ومبسوط فيها، لو انا ما احب مصر ما كنت اتزوجت منها. وتاني شيء، هل انت مثلا لما تيجي تتقدم لوحده مثلا ترضى ابو البنت يسالك يقول لك هل انت من هذه البلد؟ فانا احنا ما نبغاك اصلا تتقدم لبنتنا. فشوف الشعور كيف، انت لو صار لك هذا الموقف بتزعل، فكيف انت ما تزعل انك تقول هذا السؤال للناس؟ يعني والله ما في اجمل من اهل مصر، اخلاق، طيبة، احترام، كل شيء فيهم والله يا ناس من كل البلدان العالم كلهم ينحطوا في العين والراس. فاللي ما ارضى على بلدي ما ارضى على بلد اي حد تاني، ومهما من وين كنت، زي انا من اليمن او انت من مصر او انت من السودان او اي بلد، في الاخير انت بتتزوج الشخص نفسه، ما بتتزوجه عشان بلده.